بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما شمارا ہنچیں ہستی ء گوں پجاروگی کنیں کہ آ مئے زامران ء یک ٹکی ء کماش انت، ملا ہان محمد واجہ علی ہان آسکانی کہ بن بیہا پراہگ ء نندوک انت، پیش دراج ء۔ و مرچی ما آئی ء گوں ہمے جست ء کناں کہ واجہ شما وتی ٹک ء پجاروکی ء بکن ئے، واجہ ملا ہان محمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من الحمدللہ چیزے سال و زمانگاں کہ ما وقت وتی گوازینتا زامران ء۔ ما اہل زامران مردمیں۔ وقتی کہ زامران مردم پہ ایر اتکنت و شتاں ما مکران ء، من و واجہ رگاں پش کپتے۔ ما گوا ما ملکا نرم بینے۔ آخر کار ما کمو مردم تیں، من یک لوگے منی ء، یکے واجہ رگامی ء۔ تو ما واجہ رگام گوبردا شت۔ او ما ہونگ آتکاں۔ ما ہونگ آتکاں کہ ملک زامران پہ گیر۔ الحمدللہ ادا ہنو مئی کاربار شر انت۔ تو ہیران ء ما وتی رابطہ کتا۔ پہ شناسنامہ و سجل و پہ دوست برابریں شرکتیں ہست۔ الحمدللہ لوگ و جاگاہ و عزت و آبرو ادا۔ و آ وقتی من کسان بوتگاں، من نزانتا۔ گپشیں کہ من دوزی دازی کتا، مثلا شیں پاس شم سدنی کشتگاں۔ تو چو گر بوتگاں کجا شمسین بزگا چوکے ہستا۔ من ہمے گوران رند بوتاں، دمبگے براں، جلینان وراں۔ تارا منی دیگ تو چی کنے؟ من کتگا گوجاں۔ آخر کار گپشیں کہ من دیگہ پسی کشت و رندا من تو کار بوتاں، من واجہ شمسدینی پاس پہ چوکاں رسینتاں۔ تو نوں من ملائی زرتا۔ آ روچی آ منی نام بدا گوشتی دزی واجہ جان چو، نوں من نام ملائیں ہن، الحمدللہ باز من شرتراں۔ و کسی اگر اللہ راہ کپتیں بگی کامیابی گوں اللہ راہ گونے۔ نوں ہنو من یک بلوچی برنامہ شنگ کناں، یک شعری من جناں کہ من صیادی بوتگاں آ وقتی، شکاری بوتگاں، من سیل جتا۔ من یک رندی کراچی اشتاں، منی تیری ء ہمدا سیدا نہ لگے، سید ساداری ء۔ من گوشتاں چم خرابیں۔ کراچی ء وجہ منی چم داکتر ء برت خراب کو۔ نوں چم منی چو مہروی ندی، من کوہاں ترتاں، پاد منی ڈڈتاں، او چم منی زورتاں۔ من وتی ہما جوانی، ہما چمان یادا کپتاں، من شعری بلوچی جت، صیادی۔ وجہ نوں تو من ترا ہما شعر ہم رندا پرمائیں، بلے من ترا ہمے پیسرا ہمے جستا کناں کہ آ وہدا زامران تہا کہ واجہ نیکی ء کماشی ء ما شما درست یک بوتگیں، ہنوگیں دورا کہ زامران یعنی حالی ایں، چو کہ مثلاً ہنو ہچ ہلک و میتگا مردم گندگ نہ بی۔ یعنی ہما دور وشتر بوتا یا ہنوگیں دور وشتر انت واجہ ہان محمد؟ واجہ ہما دور وشتر بوتا۔ آ بریگا مثلا آ واجہ مئی کماش بوتا، و واجہ اگر یک گپے جتا، کسا پر نہ ترینتا۔ مرچی اگر مستریں مردم گپے بجن، ہزار کسانیں پاد کئے تو گپا نزوراں۔ آ دور شرتر بوتا۔ بلے واجہ۔ واجہ دگہ جستے من ترا کناں۔ اے بیماریانی علاج چطور کنگ بہ بیت کہ ما شما درہیں زامران مردم یا یک راج کماشے یا ایس پی ریشے سرا اتفاق بکنین و ہما یکیں کماشا پیسر بکنین کہ مئے کار اگاں ایرانی حکومت ہم بہ بی یا پاکستان حکومت بہ بی۔ چیا کہ ما شما یعنی ایران ہم مثلاً بلوچاں گوں تعلق داریں، سیادی وارثی ہستیں، گوں پاکستان ہم مارا سیادی ہستیں، مارا پاکستان ہم زمین ہستیں، ایران ہم زمین ہستیں۔ نو کجام وڑ کنگ بہ بی کہ مئے شمئے یعنی راجی اتحادی کماش یکے بہ بی کہ مئے شمئے سنگ گران بہ بی؟ آ چطور کنگ بہ بی تئی واجہ؟ آ پہ مشورہ بہ بی۔ مشورہ بہ بی تو مطلب دراہیں قوماں ما شما وتی مشورہ بکنین و یک کماشے بدارین، درست کہتیں سین و دستخط بکنین و ہمائی گپا چہ دگری مبین۔ نو آئی ء پدا شما تلاش کنیت تو ہما مردمے کہ شما زانیت کہ کماشی ء قابل انت، آئی ء پیسر کنیت۔ جی، منی واجہ۔ ہاں۔ شریں۔ تو نوکیں نسل ء چی گوشگ لوٹ ئے؟ یعنی ہنو تو بچار کہ وقتی ئیں مردماں مئے زامران ءَ تو وت بیتگے کہ آ زمانگ ءَ مثلاً کسانی ءَ تو غلطی یے کتا کہ تو ہنو وتی دریں گفتارانی تہا گوشت کہ ما واجہ شمس الدین ءِ پسے نزانتکاری کشت وارتگ و پدا رندا کہ ما ہوش کتا، ما آئی بدل داتا۔ ہنوگیں نوکیں نسل کہ نوکی پاد آیگا ایں، مستری و کستری نہ زاناں۔ تو اے نوکیں نسل ءَ تو چے گوشگ لوٹ ئے؟ یعنی آ چون بکناں کہ مزنیناں پجا بیاراں؟ چے وڑ بکناں کہ آہانی توکا اتحادی بہ بی؟ چے وڑ بکناں کہ یعنی جنگ و فساد مہ بی؟ اے وڑ تو وجہ۔ بلے واجہ۔ ایشیں کہ ہنونی آ وقتی ءِ مردمانا گپ ایشیں کہ کسانیں چک پاد آتکگاں، تعلیم نہ بوتا۔ آیانا کتگاں پسان، پسان اش کتگاں۔ او ہنونی چک پاد کئیتیں، گپ ایشیں کہ تعلیم نہ رو، آ گوں تریاک احوال ہیں۔ مطلب کہتیں اللہ یعنی دامنا نگی، نماز نوانی، روچگ نداری، گپتیں رو تریاک کشی، دزی کن۔ گپ چہ معلوم بی کہ گپ چہ اللہ تا دور داشتا۔ اگاں ہنونی وقتا گپ چہ ما اگاں جاگہ دین مسئلہ پب بکنیں و مثلا گپ چہ ہمیں چکانا یعنی گپتیں تعلیم بدیں، گپ چہ کہ حقا و ناحقا جہ بیاراں، تو جائزہ و ناجائزہ، حرام و حلالہ، آ چو کدی دزی نہ کناں۔ نوں واجہ ما ترا گڈسرا تئی باز منتواریں کہ تو مارا وتی دوئیں دانک گوشتاں۔ ما لوٹیں کہ یعنی تو وتی ہمے ترا شعر و واجہ یلی ہان ءَ کہ تئی واجہیں کماش بوتگ، مئے استیں مستر بوتگ و آئی ءَ مارا وعدہ کتگ کہ منا 500 شعر یاد انت کہ ما آہاں گران و نام گپتگ کہ ملا ہان محمد اش دیاں کہ پدا شمارا دنت۔ بلے چونکہ آئی ءَ وہدا موہ نہ دات و آ 500یں شعر ہمائی گونا شتنگ و اللہ تعالی آئی جاگہ ءَ وش بکنت و آئی ءَ باگیں گلباگا کنات۔ نوں ما ترا گوشیں کہ ترا چنچو شعر یاد انت و بلوچی؟ واجہ بلوچی شعر گپ ایشیں کہ منا گپ ایشیں کہ ہمے وتی خیالی شعر یاد انت کہ من وت بستہ۔ یعنی آ واجہ کماش ءِ کماش ءِ منا یاد نہ انت کہ من شر انت۔ تو وتی ہمے شعر ءَ مارا گوش بداریں کہ ما لوٹیں کہ تاریخ توکا ایر بہ بی کہ ادا مئے دیوان نندوک میر جلال ہان انت، میر نیکی کہ مئے راج ءِ سردار انت، واجہ عمر میر نیکی کہ واجہ جلال خان ءِ کستریں برات انت، دگہ یک مہمانے کہ واجہ مئے نندوکیں، واجہ آہران نندوکیں۔ دگہ یک کماشے کہ دیریں وہدے آتکگ و ادا مئے ملکا نندوکیں و ہنو، یعنی تو بسمجھ کہ زامران مردمے، بلے بن بیہا آ وتی کسا گوشگا نہ انت کہ کجا چہ آتکا، کئیں، آئی اصلی نام کئیں، کئی چکیں، کجا ملکا نشتا۔ ما لوٹیں کہ رندا وتا پجاروکی بکن، چیا کہ آئی مرگا و بعد آ یکے بزانت کہ آ کجا نندوک بیتا کہ ما پدا آئی ءَ ہم جستے کناں، نوں تو وتی شعر ءَ بنگیج بکن واجہ۔ بلے، آئی وتی نام نہ آئی ءَ ما رندا جستے کناں، تو وتی شعر ءَ۔ من وتی سیادی واجہ شعر ءَ جناں، بلے منی شعر ہنچیں شعرے کہ ہما سیاد کہ گپ چہ سیاد بوتگاں، تو سیادی شعرے، سیاد باز باز کستیں پیشانہ کہ ہمے شعر ءَ پرما دیم بدئے۔ بلے نوں خیر، گپ چہ کہ چیزے منی جناں۔ من گوا بیاید منی بیل و یلان، منی زرد و مقیمی امبلان، دیوان کنید منی گردیں کشان، بیاید برین و جابشان، جی واجہ۔ پہ سیل و شکار و گردشان، پہ گوندوچ گوات کپتیں شمان، پہ سک و مٹینگ پاچنان، گل گوں پٹکیں دامنان، سکیں گوں شپت دومگان، سور منارت کاچران، ابراہیم مرتگے نام گراں۔ ابراہیم عالی واجہ سیادی بیتا نا۔ جی واجہ۔ سوریں گوں برزیں تیخوران، زینداں گونا گٹ و گران، تکشیں گونا شور زہان، حداں گوں میل و برزگان، شیراز کوہ گوں نیلگان، ہنگیں گوں شاہی کلگان، بینکال گوں لیمبوئیں بران، ترنجن ہنار گوں دانگان، امبند منی جو و سران، ہنگور گونی خولیں بران، گٹیں سلو گوں شیشگان، درنگیں گوں سیہبندیں زہان، بوداں گوں جوز برزگان، کشکاں گونا دراجیں زہان، ننداں پچین آپسران، جی۔ من کایاں چمے راہ و دران، کہ ایریں کشوں گوں پاچنان۔ جا واجہ۔ برزیں گوں سربندیں زہان، نوداں گوں نرمیں شنزگان، گولاگ و شزار و کشان، من کچوا نامے دیان، من اردا بجیری ایر کنان، من کاٹاگرا سیل کنان، سوراپی لوڑاں ایر دیان، چوگ ریکواں پامال کنان، کوہا گونانی ہور کنان، آ چشمبئی ظاہر کنان، گور و گنا شت و گران، سیاوار گوں گر و ٹامبوان، جی۔ بانکوہ گنا تاپ و کمان، کہولان چگرد گوں شنگران، گڈا ما جہلبندیں زہان، چاران ہمے راہ و دران، کمبی نیلگی ساپیں گران، گوں آپا نہنگی ء وران۔ جی۔ پیرین تنا نرم و بگان، ملکاں بہشتے زامران، کوہے گوں سیلبندیں زہان، گٹے گونے شت و گران، تراہ گوں باگ و نیبگان، منی نارنج گوں زردیں گروہگان، ہوشن ہلینی گوں بران، ریزان گوں زردیں دانگان، شوکشیش گوں زمزیلیں بران، من زرتگ وتی دست ء کمان، نپتیں گوں زلیں جانگران، وتی لانکا ببنداں پر ایان، کارچیں گوں شلیں ہنجران، لکاں پہ برزیں سرزہان، پر گٹ و ناراتیں شمان، ننداں من ساپیں سنگران، زورگندا کشان ہردمان، من گنداں مٹینگ ء پاچنان، کوشیں مرو نوچ ء زران، جی۔ گواران من سیمیں کاچران، لوکی بچاران چہ دران، اے شوردومگ و ساپیں زہان۔ بلے۔ ایر دیاں چو بشی درڑان، کہ برمشام گامگیج ء گران، کندگ و جامی کوپگان، من سر گوں ایانیں دارگان، چماں گوں ہوستیں چارگان، دست گوں زدگ گنارگان، نپتیں گوں ترندیں نارہان، جنگیں گوں کوہی ماہلان، ہونش ہروک بندنت گوران، پرسینگ و ساپیں کشان، کپتہ منا گوچ گران، جی۔ جہلی شلنگ دامنان، منی کار گوں نگاریں نگرہان، جتکیں گوں زاگ و جوہران، منی کشاں گوں سانڈی پنجوان، گریہی ببران ہردمان، پوستے بکشاں چہ کشان، برزاد باں پراہیں شمان، ارد کناں من نخشمان، بریان کناں پر ماوشان، پہ دوست و دلواہیں کسان، وستاں پہ سیہبند زہان، نیامگ و شور سرزہان، ریگبار کور گوں منوان، اے سبزیں سک و درج گوں گزان، اے چمگ و نیزبوریں زران، گٹیں ہمے کور گوں گران، سبزاں جک و پیر گوں بران، سیہرا گوں گیتچکی شمان، درنگو گوں ناراہیں گران، ریز گوں نگار پاچنان، کشاں گوں بانکوش شمان، ہشی گونا جہلیں زہان، پہ تگران بندان گوزان، کلبر تی رید و کاچران، تی بری کلم گوشین خران، رپتاں جی۔ ما کیچ و مکران، چکر کتا میں دراہیں جہان، جی۔ حداں گوں شدریں پاچنان، کانبیر گونا کمبیں گران، کایاں سیاس راہ و دران، ننداں النگ بردگان، درپکی ناراستیں شمان، چاراں پرنگ چیدگان، حدان سیہبند زہان، جنگاں گونا جاناوران، جی۔ گوں گڈ و گورانڈ و پاچنان، جی۔ گوں روباہ و بینامیں دتان، گوں دراہیں بلاہ و آپتان، جنگیں ہمے شاہی تبان، دیوان کتگ ناماوران، دنزیں ہمے کوہ و سران، جن و پری و پریشتگان، جہکو تنا دشت و بگان، ملکاں بہشتی زامران، کوہی گوں سیلبندیں زہان، جی۔ گٹے گونے شت و گران۔ ہو، من گو تربت باگیں مکران، ساجی گنا گٹ و گران، بوری چو شلیں ہنجران، گوری دڑان چو جمبران، دریا گوں موجاں کزران، نندان افسوز وران، پہ زاموی سیمیں کاچران، تکانیں بلوچ و مہتران، سرخیل و میر و ممبران، ننداں من بنداں چو بشی جمبران، ننداں من جنگی سنگران، تیر رچی چو ترونگلان، پر دژمن و جوریں بدان، پشتا نرود میر پہ انان، خیپے منی واسطہ شگان، کولوں کتا لاستہ زبان، چہ دژمنان بہرے بران، نامی بلوچی نوکنان، نقطہ پہ چلکاپا جنان، جی۔ بنداں پہ قطار گوشان، گالاں جم و جوڑ کنان، تاریخا روچے فکس کنان، یک دفترے توکش کنان، پہ قوم بلوچ ء سر کنان، یک نقطہ ظاہر کنان، شعر ء بلوچی بند کنان، ننداں وتی ناما گران، ملا و پیر و بزگران، پاکیں خدائے بندوان، روزی منی کئے پر رسان، پہ حکم خدائے مہربان، اللہ صدگنجیں دران، نندان و آرام وران، من چم گوں حتیم و بزگران، روزی بدئے تو مہربان، انسان و جن و رستران، مور و ملنگ مشک و دتان، اے کلیں جہان ہلکتان، من نشتگاں منی گٹ و گران، من پراہگ راہ و دران، جی۔ منی شہر گوں بلوچی کاچران، من میر اشرفی ولد بران، اللہ آسیں نوکران، میریں علی پشپدان، براتاں گنوک یکے منان، شیطان آسیں دشمنان، ڈول سروداں بند کنان، بواناں قرآن پر یقین، بی و الف گوں لام و میم، پہ حکم خدا حق المبین، جنت و فردوس نعیم جاہوں بدہ یا راحمین۔ اے وجہ منی بلوچی شعر ہے کہ من باز، باز جوان ہے، مہربانی۔ آ شعر ترا یاد نہیں کہ بچے تورگاں۔ ہمیں دوئیں گال تو ہور کھے اے نا وجہ، چو زامران یہ جنگ دی نا۔ آ، یہ زہرا نا، من گو موکان بایت زامران نا، کہ من ای کام باتا پاسا جانا۔ آیا، وتی تو گوشتا۔ ہاں، کئے پاسا یہ وجہ یہ چار شنبے نا، یہ لانگو کو۔ یہ ابراہیم چوکے کام یعنی ہمیں تئی شعر پاسا ہی جا؟ شعر پاسا ہو جاتی۔ دو سے گال جا۔ ہمیں گڑ دو سے گالا تو پتا۔ او، یہ وجہ، ہاں، یہ وجہ ما شعر کے جا۔ ہاں۔ یہ گپ چہ چارشنبے، چارشنبے ابراہیم چوکے، گپ چہ یہ کم ہما طالبی نماسگ ہے نا، شاعراں۔ ہاں۔ یہ سکے شاعری من گواردا۔ جی۔ نو، من شعر پسئی جا۔ ہاں، واری۔ وقتی ملا حدیث کم بیان۔ ہاں۔ تو نازینتگاں کوہ گو گراں۔ ہاں۔ بی بی خدایا پہرشان۔ بلے۔ تو چہ موقع بایستی زامراں۔ گوار بوتے باید کو مردمان بتا پاس کپتے تورگاں۔ یہ کم بلد آنا۔ کیا؟ یہ ساتھ برابر ہو جا۔ ساتھ نماز ہو جا۔ باز مہربانی وجہ۔ تو وجہ بلے اے شپا کجا روے نوں؟ اے شپ، شپے بے ما شما گندوک کارے۔ باز مان تے گندگا اتکیں و باز ما واش بوتیں کہ تئی ہستیں دوئیں گالیں گپتاں۔ انشاءاللہ کہ ایشاں پدا ما سی ڈی کنیں۔ خیر شر۔ واجہ، واجہ شیر محمد ہم مزنیں شعرے یاد اتکا، ہاں وتی گونا برتن گوں۔ ہاں، ہاں، ہاں۔ اے ساز زبریں۔ ہاں۔ اے ساز زبریں۔ مسلم زبریں، ماشاءاللہ۔ مسلم تو زانے چون کنے، ہاں۔ شاعراں گیرو ایر کن کہ ما لوٹیں بلوچی کتاب مسلم، مسلم، مسلم وا پر کن، ہاں، کردگار ہر کجا شعر لوٹ زانتے۔ جان۔ مسلم بالاچی ہفت شعر زانتے۔ ہاں۔ شعر دلی کلاس گیتا، منتری نبیسی واجہ۔ تئی زانے؟ من زانوں، بل ما شاہ، من آ مولا ہبر کنم، من بودن شاہ ظاہر مگو۔ شر مولان گر مزار۔ شعر جان، ہم فوٹو ہم گے۔ فوٹو ہم گے۔ ہاں، شعر جان۔ شعر ہو۔ ہاں، اسی فوٹو۔ کجا، کجا شعر ہے؟ دلی کلات کریں گے۔ دلی کلات۔ ہاں، زندان شعر ہے۔ مولا فوٹو ایر چے نہیں، شنگ نبی نہ، پدا ایر کن یادگاری۔ مولا عالم و فوٹو آنا و پیش دارا میں ملک کا یہ۔ مثلا چہ عالم مستریں سعودی ہے گا، تو چہ سعودی ہم مثلا واز کنا۔ میں واز ہم واز دگہ نا۔ یعنی اشیا تو اشیں کہ تو وتی قوم، تو وتی قوم ء تاریخ ء بیان کنے۔ یعنی ہما چیز غلط ہیں، ہم عالم گشاں کہ آئی توکا فحاشی بہ بی، آئی توکا مثلا حرابی بہ بیتے۔ ہاں۔ بلے میں واجہ ہمارا منع۔ ہاں، ہے شر۔ ہاں، شر۔ گڑا تو دا شعر اب بجان بر ظاہر۔ شعر من جنو۔ ہاں، شعر اب جان پوٹ جان بھائی۔ شعر گڑا بگیر بلے تو۔ شر، شر، شر۔ میں